يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطيع الله ورسوله فقد فاز فوزا عظيما. عن النبي صلى الله عليه وسلم النكاح من سنتي فمن رغب عن سنتي فليس مني. وقال النبي صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. তিরুমান্দি নিবাসী জনাব আলমউদ্দিন মাজার ভুঁইয়া সাহেবের দ্বিতীয় কন্যা মুসাম্মদে সুহানা বেগম মাজার ভুঁইয়া সহিত 3 লক্ষ টাকা মৌলানা সাব্যস্ত করিয়া 4 লক্ষ টাকা বাকি রাখিয়া তোমার স্বামী হিসাবে তাই গ্রহণ করছেন। কিন্তু আলহামদুলিল্লাহ কাবিল কোয়া يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد. أستغفر الله إن الله غفور رحيم. أستغفر الله إن الله غفور رحيم. أستغفر الله إن الله غفور رحيم. أستغفر الله الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. آمين. الحمد لله رب العالمين. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم. النكاح من